السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. নাজমুস সাকিব, তুমি আমি যে আয়াতের শুরু বলে দিচ্ছি এখান থেকে তেলাওয়াত করবে। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম। ওয়ালাকাদ আতাইনা ইব্রাহিমা রুশদাহ। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد آتينا إبراهيم رشده من قبل وكنا به عالمين. إذ قال لأبيه وقومه ما هذه التماثيل التي أنتم لها عاكفون. قالوا وجدنا آباءنا لها عابدين. قال لقد كنتم أنتم وآباؤكم في ضلال مبين. قالوا أجئتنا بالحق أم أنت من اللاعبين. قال بل ربكم رب السماوات والأرض الذي فطرهن وأنا على ذلكم من الشاهدين. وتالله لأكيدن أصنامكم بعد أن تولوا مدبرين. صدق الله العظيم. ما شاء الله. নাজমুস সাকিবকে আমি একটি শব্দ বলবো কোরআনে কারিমে এই শব্দটি কয় জায়গায় আছে তুমি সঠিকভাবে উত্তর দিবে। তাবারাকা শব্দটি কয় জায়গায় আছে তুমি পড়ো। أعوذ بالله من الشيطان الرجيم. إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. تبارك الذي إن شاء جعل لك خيرا من ذلك جنات تجري من تحتها الأنهار ويجعل لك قصورا. تبارك الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا
تبارك اسم ربك ذي الجلال والإكرام আর কোথায় আছে تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير صدق الله العظيم صدق الله العظيم মাশাআল্লাহ মাশাআল্লাহ আলহামদুলিল্লাহ। প্রিয় দর্শক, আপনারা শুনলেন যে আমাদের এই ছোট্ট বন্ধু নাজমুস সাকিব তার অত্যন্ত চমৎকার কোরআনে কারীমের তিলাওয়াতের মাধ্যমে আমাদেরকে মুগ্ধ করেছে এবং উস্তাদজি জিজ্ঞেস করেছিলেন যে তাবারাকা